نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلام تخاتتلتي نبات ميديا كما يكنيهم كما يالهم أب زلزلهم وسلامن تعنان نعهم يخوننا بلنا نلومون كم تلمود حصر زبالة مدبي كهلونا نزي يوتيوب channel أب معبايد ما كل زكاة لكم كتكورون نصرحو فيديوهاتنا بكل نخباطاح شير لايك ناقبركم مورالن متبعن كتبونا دما دقاقيمنا نلابوكم بغتتا نابتلومي عدالينا زلنا مدب كنبلنا بزي عزيو أسنبادي زغونا فتصامي أبه لعلي إيرتراويت قوالن ستيتي سدتنيا زتفتصامي عساقاقي تريو أبه جرمن كنجمرينا اتفتصامي انتايو نزا حصر زبالة فيديو نكتاتلا أزنكا نايحان تحفتنا إيرتراويت كلتيو يأداوا تقاريتو أب أوتوبان ويكا أب هايوي ترخيبو مالتيو بتعمي زحزنكا إذا سبزي أجن أكلات هاي ترخبنا له إيرتراويت مهانا تراي تفليت أزالله سلازي نزا فيديو زي لايك جبروا ريبوست جبروا نبوملا معرفتهم دما شر جبرلو مخنياتو إذا حفتنا متان كتركب من النتا متان كفلت انت هويت مخانا أبي كم زلا نايمن إيدي غزي بتعمي زحزنكا أبتي أوتوبانيو كلتا إيد ترخيبو دويلهم نبوليس مسرخبو مش دولو لهم بملؤو اتي أوتوبان تعاتيو فاير فيك إذن ناي حدقا ناي حاوي مدفعات حاوي مدفعين قال بملون بك اتي أكباق بملو تعاتيو جن كرهبو اي كالون تي أكالات اتوم بوليس اتوم ناي جبان بوليس ديوم اتوم ناي قتلت بوليس قالمتات نسوم دما بملوهم وإذو قد ايزي حدقا ماكينا يكونن يلم حدقا ماكينا خايكوننا أول حري ترخبن قاريش أم دم نابو دربي مو انتايو خميو ايتفلت أنا لو جينا أمر مراي زلو اتا أكالات أبي كم زلو جنا ايتفلت أنا أب كبابي فرانكفورت أب جرماني أب جرمان أب كبابي فرانكفورت 45 مالتي أب أوتوباني زغلو أب هايوي حسوبو خبراتي حوات كلتا بدحري يجن اتي إيد وسيدم فينجر تور انتايز بهالزي 10 مسقبرو إيرتراويت مخانا اتناتا أوزيل تايز بالتي مجمر تازي حاتلتو أبزي ناي عقبة بملو اتفايلا وواتي مالتي اتي 10 مسقبرو إيرتراويت مخانا من النتا تفليتو أبي كمزلا انتاي واقات إموغن اي تفلت انك سابزا ساعة زيان كلتا ادوات راي قريت أم أو ترغيبو قريت أم ديم دربي أمو انتاي والحانتي اتوم بوليس جن يلوم زلو أب ساعة زي ناي حدا جاي كونن ماكينا ويقلمتات قلد دخونا انفهال يلن حدقا يكون ازي ناي غبنيو كون الكاز تغبريو امزو بلو زلو جنا يتصاري وخالو بتعامي زحزنا كخبرات حوات سلازي بليز اذا فيديو زي نا كل سب متان كتبصح اذا حفتناون متان كتركب بهوت علاديا ابيا زلا متان كتفلط كمون نابتم اب جرمن زلو قربتكم بليز داي غبرلم الله ديم منيو انت ويتيا نحتات كبرات حوات بحافة شاقن بتعميو زحزنكا تسفاي قبرون بيوات كتهلو زحفتنا أكالاتا عي ترخبن كلتيو يأداوات رأيو تعوريتو تدربيو ترخيبو يحزنكا بكا سلازي كلها ناون تنكا نقبارينا I hope أبحث إرقزي زحفتنا كتركب بيوات كأخ تركب مالتي كمزي كنسمعو زصينا حنايو اتي عزيو أسنبادي زغونة فتصامي ويدما حدقا أقاتي مزلو إذا سبزيا بهوة اللاديا يلان كفلت أي تخالن بمبال اتعشراناتا مستوصدقن إيرتراويت كوينا تانيحا تباهيلو أبزو محبراو ميديا يقاوحان له اتحجي إذا زارب زلو قدايقن إذا سبزيا انتدا 10 توسيد الله قينو إيرتراويت مقانا انتدا تفليتا سلامنتايو بتي 10 اتي مننتا كفلت زي تقاله ويون سلا أب محبراوي ميديا كزرقا حزي تقاله 10 انت دا غيركا بملو اتي الدوكومنت من مخانكا أبي كم تنبر كله يوصيو كم زردانا سلامنتايجن اتي حبريتا ويدما بملكع اتقاطا ناب محبراوي ميديا كزرقا حزي تقالهن كساب حجي نصر حبريتا يلن بزتقاله متنجن
كلهم إيرتراويان أب سدت زلنا أب جرمن يكون أب كالي أوروبا أب استفلالي كورنعاتني علم أب أكايدنا تنقاغتات كنجبر من الباتون بحبار ننبر سبات انت دعالناون منيو دهايات في إيدولو ويد كندي معالتيو ريحيغو زلو انت دعاسب نويح جزي كاباقات فدي ويد ما ريحيغو نزمل كوتا أكال محبار تصبغيو كمون بينهم تنبرو وي بينهم تنبرا دك أنستيو عبزلوهم بال وين عبزلو يغير اللهم بال نعركها وين ما حازها نبيت سبكا محبارون تصبغي مغنياتو كم زيتات كقاتم تقولتات سلازلو تسفى نقبر ملو حبريتا ويدما أدراشا نايزا إرتراويت تباهيلا دلا قوالن سيتي كركب كلنا إرتراويان دما أب استفرالي قرنعات عالم زلنا تنقاغتات كنقبر بزا قاتامزي كن محسنكم وي كن اللابوكم نفوتو كال حدا عزيو عسنبادي زغونة تريو نسرعات بلتسقنا ودبشاشا عسنبادي زغونة هزباوي نعبي بتمهارو يونيفرسيتي ناي إثيوبيا تبقاقي سلو ازدما عبسقات فتيرولو يركباب زي ساعات زي اتتعاوموتات كمزن ريادلنا بغمز ملكع جميرولو زورة كسر زورة مو والزورة بغمزي نريد لنا ازي حزباوي نعبي بتمهارو يونيفرسيتي ناي إثيوبيا جميرو ابز تفلالي كفلتات ناي تهاجر دما ان لحمه يركبالو از سرعات ازي بحزبي تفنفينو ناب موداغو غصو يقيدالو اتي ببحري أمساميسكا نهزبي إثيوبيا نمرسسان ويدما نملعال زتجبر وديت إن فشلو أبيدو إن حوي زغيزلو تمهارو يونيفرسيتي ما بخمزن ريوم دلنا ملكع أب ملو إثيوبيا تعاوماتهم أبغاقي سومالو إذا تعاومات زدما ناب ملو هزبي وريدو هزباوي نعبي تفتيرو إذا سرعات زي كابت زلو نغله كقصللو ترايو زلوم مغنياتو إذا سرعات زي نزا إثيوبيا تبهال هاجر نابيناي حسم نابيناي مكرا يوردا خمزلو بعلو هزبي إثيوبيا يريون يعزبون سلازلو عبرنا إذا سرعات زدما الرحق أي كونني بعلو هزبي إثيوبيا كابت زلو زفان كوجحفو مخانوها رد النجاري هذا زجرم في تصامة ونالو كاب إثيوبيا كي وطانا أبزي محبراو ميديا كجواح زوعله لومن تمالن يودوك تأثيرهم نيرم يودوك كوريدر لمعات بليعم تباهيلهم أب محبراو ميديا وطيهم أب تحت قيدي كم زاتو نهزبي حبريتا هيبهم نيرم اتزهبوا حبريتا دما إذا أب معبالة ونشفالات بهال زلا إثيوبيا أب محبراو ميديا أودوك أسيرنا لنا أودوك واناتاتهم كروكوب اللوم موقعات وسيدقا كوز دمالو بمبال شركو بلو ويعلم اللو نعزم الكت حصر زباله فيديو لنا حبيرنا نكاتات اللو ስር መዋላቸው ተሰማ የኮሪደር ሳር በልተው የተያዙት እነዚህ አህዮች ጉዳይ እንግዲህ በዚህ ሰዓት በዚህ በማህበራዊ ሚዲያው በከፍተኛ ሁኔታ መነጋገሪያ ሆኗል እነዚህ ሁለት አህዮች ከአጥሩ መተው ብዙ ውዝግብ በሚያስነሳ ተግባር ላይ ተሰማርተው መገኘታቸው ተዘግቧል ተከሳሾቹ ታዲያ እነዚህ ሁለቱ አህዮች የኮሪደር ሳር በመብላት ከተያዙ በኋላ እንግዲህ ለ30 ሰዓታት ያህል ታስረው እንደቆዩ ተገልጿል የአካባቢው ነዋሪዎችና እንዲሁም ደግሞ ምስክሮች የአህዮቹ ታስሮ መቆየት ከመጠን በላይ እንደሆነ ቢገልጹም አህዮቹ ግን እንግዲህ በዝምታ
በዝምታቸውና እንዲሁም ደግሞ በንጹህ አይናቸው የሚገባቸው ፍርድ እየተጠባበቁ እንደሚገኙ ነው የተገለጸው። ታዲያ የአህዮቹ ጉዳይ መጨረሻ ምን ይሆን? ባለቤቱ መጥቶ ከእስር ያስፈታቸው ይሆን ወይ? እጅግ በርካቶች በጉጉት እየጠበቁት የሚገኝ ጉዳይ ሆኗል። እናንተስ ስለ እነዚህ አህዮች እስር ምን ትላላችሁ? ሀሳባችሁን አጋሩኝ። ፎሎ ማድረጋችሁ እንዳትረሱ። كم زغنصم عصنا حناي أب إثيوبيا يدوك تأثيرهم أب حماق تكبارات توافيرهم صنيعهم تأثيرهم أب تحت غيدي نسالاسا ساعات زاكل تأثيرهم يبصنيعهم كم زر يدلنا دما أب محبراو ميديا شريلهم كزاربو لهم مسوعلون مسحادرون وانهم ترغبوا ازم ادوك زيهم كا فردم تواهيبهم مقطعتهم تواهيبهم الله تمقطعتي كم زلوا بمحارنيا تصحيف له كننبوينا زدري ورد لهم بزعبا نايزم ادوك زيهم اذا اثيوبيا تبهازلا اذا تمعبلالا 130 مليون حزب اللوات بهال هاجر بخمسه عينت زينات تصريح لا مالتي የእስር ቤት ድራማ ፍጻሜ አገኘ። የኮሪደር ሳር በልተው የተከሰሱት አህዮች በእያንዳንዳቸው 4,000 ብር ተቀጡ። ብዙዎች የአህዮች ጉዳይ እንዴት ሆነ ስትሉ የነበረ ሲሆን ከ30 ሰዓታት በላይ በእስር የቆዩትና የኮሪደር ሳር በመብላት የተከሰሱት ሁለት አህዮች ጉዳይ ፍጻሜ አገኘ። በመጨረሻም የቅጣት ውሳኔው ተግባራዊ ሆነዋል። የአህዮቹ ባለቤት ለእያንዳንዳቸው አህያ 4,000 ብር በድምሩ 8,000 ብር እንዲከፍሉ ተደርጎ ከእስር መለቀቃቸው ተሰምቷል። ቅጣቱ ከተከፈለ በኋላ አህዮቹ ከእስር ተፈተዋል። አህዮቹ ከእስር መፈታቸው የተረዱ አይመስሉም። ነገር ግን የከፍተኛ ቅጣት ሰለባ መሆናቸው በባለቤቱ ክስ ላይ ትልቅ አሸራ ጥሏል። አህዮች እንደገና ወደ ወንጀሉ እንዳይመለሱ የመከላከል ኃላፊነት የባለቤቱ ነው። ባለቤቱ አህዮቹ ዳግም በስህተትም ሕግ እንዳይጥሱ ጥብቅ ጥንቃቄ ማድረግ እንደሚገባው ተገልጿል። ይህ አነጋጋሪ ክስተት በእስር በቅጣትና በመጨረሻም በድምሩ 8,000 ብር ቅጣት ተጠናቅቋል በመባል ዜና ተሰሪሕሎ አብዛ ኢትዮጵያ ትበሃል ዘላ ሃገር أمزريم دلنا نخبابي 30 ساعات أب تحت قيد آتيوم ناي كوريدر لمعات نزن حزب إثيوبيا حزب أديس أبا كنا دناقر زتخلنا يسعري نعو بليعم بمبال ن30 ساعات كم زتريوم دلهم آسيرومم أب محبرة وميديا دما يودوك تأسيروم اللو واناتاتهم متسيهم مفتحوهم بمبال وانهم متسيو أب استوهب فرد دما نفس وكف أدقي 4,000 بمخفال كاب أسر بيت وصيلو داقماي قبن خيقو نتوانا متنقاطع تواهيب الله ناب كالو مسن نسجر دما أب تغراي أب زحالفة سالستي حاد كبيد فتصامي أقاتي ملو إذا فتصامي زدما بسرعة ود بشاشة زتلاقو مليونات باجت زتسلع علم نزب زوان زي بصعرون بقلبوتن سريحو نخبلع ويدما أب حرشة زصنحة جبار ويدما حارستاي اقلو ويدما قوعي أبز أكبرلو زلقزي نتي زتأكبه قوميت أطات ناي هزبي نتي اغلي بحاوي كاكاتلو جميرلو بناتو عصبات غيرو نعوز ملكت فيديونا لنا ذات سعبر أيوة حدا قاي تركين النهو أبل على حزب تقراي أتا مرحونا بيدهم تقبرا ينقروا بريديو نقروا خمرها حلو الوطن أزن قلتف كذبت إخرها والقوا بحاو هكذا يا أبي حمد ماذا أريدني بمليونات كفيل بليس بيدهم ترحلوا أتصبحنا بيدهم حدا قاي تركين النهو أبل على حزب تقراي أتا مرحونا بيدهم تقبرا ينقروا بريديو نقروا خمرها حلو الوطن أزن قلتف كذبت إخرها والقوا بحاو هكذا يا أبي حمد ماذا أريدني بمليونات كفيل حجون كمزي نريد لنا حزب تقراي نتي جبار نتدغا نتحارستاي حزبي بخمزن ريد لنا عصوبات حاسوسات بمئتاو مليونات باجت بمسلع كمزن ريد لنا اخلي ويدما كميتوتات ناي حزبي
بحوي كقاتلو جميرهم አለው እዚ ኣብ ዝራኣናዮ ሓበሬታ ኣብቲ ማሕበራዊ ሚድያ ተዘርጊሑ ዝነበረ ድማ ብናይ ኢትዮጵያ ብር ክረአ ከሎ ከባቢ ናይ 330,000 ብር ናይ ኢትዮጵያ ዝግመት እኽሊ ጣፊዩ እንተዘይተጋጊና ሓዊ እትየምሉ ረኪዖምሉ ከምዚ ትሪእዎ ዘለኹም ድማ ተሃሚኹ ብከምዚ መልክዕ ድማ ስርዓት ወዲ በሻሻ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ገበን ክፈጽም ጀሚሩሎ በቶም ሃሱሳት በቶም ናይ ሰላም ሓይሊና ብምባል ኣብ ዓፋር ዝውድቦም ዘሎ እዚኦም እዮም ንህዝቢ ትግራይ ክጠሚ ንህዝቢ ትግራይ ክሳቐ ህዝቢ ትግራይ ሰላም ከይረክብ ሕጂ ብኻልእ መንገዲ መጺኩም ኣሎ ሃየ ተቃለስዎ ምክንያቱ እንታይ ዓይነት ንጥፍኣትኩም ይሕሰብኩም ዘሎ ኣስተውዕሉ ፕሊዝ በይዛኹም ተልዓሉ ኣታ ስምዑና በይዛኹም ሓደጋ ይተደቂኑ እኒሆ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኣታ ምርሑና በይዛኹም ትገባራይ ንገርዎ ብሬድዮ ንገርዎ ኩምሩኻ ሓልወልዎ ተናእሰን ቀልጢፍካ ዝበጥ እኽረኻ ወልዎ ብሓዊ ከቃጥልዎ ኣብ ይሕመድ መደብ ውሪድ እኒሄ ብሚልዮናት ኮፍ ኢሉ እዚ ስርዓት ወዲ በሻሻ ቅድሚ 20 ዓመት ዝተሰርሐ ፊልም ኣብቲ እዋንቲ ማለት እቲ ኣርእስቲ ናይቲ ፊልም ኢትዮጵያ ባሕሪ የድልያዩ ዝብል እዩ ኣብቲ እዋንቲ ዝነበረ ስርዓት ናይ ኢትዮጵያ ድማ እዚ ሰሪሕኩሞ ዘለኹም ቪድዮ ግቡእ ኣይኮነን ኣድላይ ኣይኮነን ኢትዮጵያ ባሕሪ የብላን ብምባል ኣጊዶሞም ወይ ድማ ከልኪሎሞም ነይሮም ሕጂ ግን እዚ ደሎ ስርዓት ባሕሪ ይብል ስለ ዘሎ ኣፍቂድልና ስለ ዘሎ ህዝቢ ኢትዮጵያ መልሲ ክህብ ስለ ዘለዎ እዚ ተሰርሐ ፊልም ናብ ህዝቢ ክንዝርግሖ ኢና ይብሉ ኣለው ንስማዓዮም እኔ ማስታወቂያ ሁሉ ትዝ ይለኛል ኢትዮጵያ የባህር በር ያስፈልጋታል ብሎ ነው የሚጀምረው ማስታወቂያው ቆይ ስንት ዓመተ ምህረት ነበረ መጋቢት 15 2000 ዓመተ ምህረት ነው 2000 ሚሊኒየም የኢትዮጵያ ሚሊኒየም የተመረቀው ፊልም የተመረቀው በኢትዮጵያ ሚሊኒየም 18 ዓመት ማለት ነው ያ ማስታወቂያው ራሱ እና ኢትዮጵያ የባህር በር ያስፈልጋታል ብሎ ይጀምርና አያስፈልጋትም ተባልክ መሰለኝ ጸጣልክ ደግሞ ዋናው ቁም ነገር ኢትዮጵያ የባህር በር ወይም ወደብ ያስፈልጋታል የማይሞከር የማይታሰብ የማይደፈር ግን የሚቻል አዲስ ፊልም የባህር በር ዳይሬክተር ጥላሁን ጉግሳ የባህር በር ያኔ ያስፈልጋትም ተባሉ አሁን ኢትዮጵያ የባህር በር ያስፈልጋታል ያኔም ቢሆን የኢትዮጵያ ህዝብ አያስፈልገኝም የባህር በር አላለ ከምዚ ሰማዕናየ ኣብቲ ዋንቲ ዝነበረ ስርዓት ኢትዮጵያ ባሕሪ የብላን ባሕሪውን ኣየድልያን ኢሎምና ነይሮም ሕጂ ግን እዚ ደሎ ስርዓትካ ባሕሪ የድልዩ ንህዝቢ ኢትዮጵያ ባሕሪ የድልያዩ ይብል ስለ ዘሎ ህዝቢ ኢትዮጵያ እውን ግብረ መልሲ ናቱ ርእይቶውን ስለዘይሃበ ናብ ማሕበራዊ ሚድያ ክንዝርግሖ ኢና ይብሉ ኣለው እዚ ከዓ ኣካል ናይቲ ዘይናትካ ምድላይ ዘይመሬትካ ምግባት ካብ ጥንቲ ጥቅምቲ ዝጸንሐ ናይ ኣቦታቶም ታሪክ ኣብ ምውርራስ ዝርከቡ እዮም ምናልባት እዚ ቪድዮ እዚ ናብ ማሕበራዊ ሚድያ እንተዳ ተዘርጊሑ ብቐጥታ ናባኹም ክነብሎ ኢና ህዝቢ ኤርትራ ድማ ብፍላይ ኣብ ደገ ዘሎ ብምሉእ ሓቢሩ ኣንጻር እዚ ፊልም እዚ ዝኾነ ይኹን ስጉምቲ ክወስድ ስለ ዘለዎ ኣብ ግዜኡ ክንሕብር ኢና ንዝያዳ ሓበሬታ ድማ ምናልባት እውን ክሓልፈና ስለ ዝኽእል ከይንሪኦ እውን ስለ ንኽእል በዚ ኣብ ታሕቲ ዘሎ ቁፅሪ ቴሌፎን ወይ ድማ ብመገዲ ዋትስኣፕ ጌርኩም ሊንክ ክትሰዱልና በዛ ኣጋጣሚ እዚ ክንምሕፀነኩም ንፈቱ እንተቲ ናሃና ግብረ መልሲ ግን ሓደን ንጹር እዩ ንሱ ከዓ እዚ ዝስዕብ እዩ
ግብረ መልሲ ናይ ኤርትራን ህዝቢ ኤርትራን ድማ እዚዩ ናህና ኣይንህብን ዘይናህና ኣይንደልን ዘይናቱ ክግብት ዘይባሕሩ ክግብት ዘይመሬቱ ክግብት ንዝመጽእ ዝኾነ ይኹን ሓይሊ እንተሎ ድማ ኣብኣ ትደዮ ኣብኣ ይረኽባ ብመልሓሶም ድላዮም ክብሉ ይኽእሉ እዮም ኣብ ማሕበራዊ ሚድያ ድላዮም ክፍክሩ ይኽእሉ እዮም ኣብ ተግባር መጽዮም ግን ዝወስድዎ ወላ ሓንቲ ስጉምቲ የለን እንተወሲዶም ድማ ዝኾነ ስጉምቲ ክገብሩ እንተፈቲኖም ድማ ግብራው ማለት እዩ እቲ ናይ ኣቦታቶም ታሪክ ሕጅውን ክድገም እዩ ቀደም ባሕሪ ክብሉ ፈቐድኡ ጠፍዮም እዮም ሕጅውን ታሪክ ናይ ኣቦታትና ክንደግም ኢና ባሕሪ ከምቲ ናይ ኣቦታትና እናበልና ድማ ክንጠፊ ኢና ዝብሉ እንድሕር ኮይኖም ግን ኣብኣ ትደዮም ከጥፋኣካ ንዝመፀ ሓይሊ ዘይናቱ ክግብት ንዝመፀ ሓይሊ እንታይ ዓይነት ግብረ መልሲ ትህቦ ድማ ርዱእ ነገር እዩ ንሎሚ ኣዳሊና ዝነበርና መደባት ነዚ ዝተኸታተልኩሞ ይመስል ነይሩ ሼር ላይክ ሳብስክራይብ ድማ ኣይትረስዑ ኣብ ካልእ ብካልእ ፍልይ ዝበለ መደባት ክሳብ ንራኸብ ኣብ ዘዘለኹሞ ሰላምን ጥዕናን ንዓኹም ይኹን